آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع الحلم والكرم وآله وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا راحة العاشقين، الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين، وعلى آلك واصحابك يا سيدي يا سيد العاصين. اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الاحوال مقتحم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار چار یارم تاب اولاد علی، مذہب حنفی دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی، صدیق عکس حسن کمال محمد اسد، فاروق ذل جاہ و جلال محمد اسد، عثمان ضیاء شمع جمال محمد اسد، حیدر بہار باب خصال محمد اسد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. ہزار بار بشویم دہن سے مشک گلا، ہزار بار بشویم دہن سے مشک گلا، ہنوز نامت گفتن کمال بے ادبیس، ہنوز نامت گفتن کمال بے ادبیس. اور کسی عاشق نے کیا خوب کہا، ابو بکر ہم چھپاوا، ابو بکر ہم چھپاوا، عمر در طواف او، عثمان آب زمزم علی حج اکبر، عثمان آب زمزم علی حج اکبر. اگر